85می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان مئے شمئے دیما پیش بوگا۔ خداوند ذوالجلال بارگاہ عالیہ تا عرض و التماس انت، رب پاک مارا شمارا اے درگتا شر شر سمجھگ و عمل کنگ توفیق نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، غزوہ بنی قریظہ تذکرہ بوگا کہ غزوہ خندق بزاں غزوۃ الاحزاب چی فوراً بعد صحبہ غزوہ خندقا چی واپسی بو، ظہرا بعد دوبارہ پدا غزوہ بنو قریظہ نیمگا روانگی بو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اصحاب کرامانا گوشت کہ عصر نماز بنو قریظہ سر بے، عصر نماز بنو قریظہ بوانے۔ راہا اشانا عصر نمازا گپت، چیزیا گو نماز وانن نے و چیزیا گو ہمودا رون نے۔ چیزیا نماز وانت، نور رہادگ بوتاں۔ چیزیا گو مارا نماز ہمودا وانگی کہ دردانگیں حبیب رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکتیں زبان اطہر ہمے لفظ ادا بوتا۔ بہرحال ما عرض کو اشانی فیصلہ ہم شمارا سنائیں، ٹھیک کے آئی دوئینانی توکا۔ نوں من نزانی شمارا یاد ہے، یاد نہیں، بلے ما اے گپارا گوشت کہ دوئینانی توکا کے ٹھیک۔ شما بے حال کتا وتی ذمہ دار وت ہے۔ شمے سرا ہے، لیکن بل من گوشتا۔ ما گوشتا ہم و شری گوشتا کہ دوئیں ٹھیک اتوں، دوئیں حق سرا اتوں، دوئیں مخلص اتاں، دوئیں کامیاب اتاں۔ البتہ حافظ ابن قیم رحمت اللہ علیہ ہم یک قول اشکنائیں کہ واجہ گوشی ہر کس عصر نماز راہا ونت آ، آنی فضیلت دو اتاں۔ یک اشی عصر نماز فضیلت اشان رسے، دومی اشی کہ واجہ گپے ہم پورا کو۔ بہرحال، بار بار پشتے گپ جنگ نہ باں، وقت کم میں، دیمے گپ پدا پش کپ۔ بلے انچو ضروری کہ ضرور چیزی تذکرہ بی کہ تاکہ پشتے گپ یاد بیاں، مردم را دیمے گپ سمجھگ سہولت۔ ایشی ءَ چی بعد حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ ءَ را رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم ءَ را جھنڈا دا کہ بزو برو۔ اے کہ اودا سر بوتاں، اے ظالماں رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ را پدریں زاہ۔ ایشی ءَ چہ بعد رسول پاک صلی اللہ علیہ وسلم بنفس نفیس وت روانہ۔ بنو قریظہ کہ سر بوتاں، ایشاں وتی وتارا مضبوطیں کلاتانی توکا محفوظ کو۔ چپ و چاگردا مسلماناں کلاتارا گھیرا کتا۔ گوں ہمراہی ءَ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ 25 روچ تک محاصرہ، 25 روچ، 25 روچ تک محاصرہ توکا اتاں۔ ایشانی سردار قبیلہ بنو قریظہ یہودی سردار کعب بن اسد نامی ءَ کہ ایشی تذکرہ ما ساریا کتا، کعب بن اسد ایشانی سردار۔ ایشانی سردار ءَ چارے حالات نوں خراب انت۔ اے وہد کہ مارا گہرائی کتا، ما دستاں۔ ایشی اگے درستیں وتی پارٹی ءَ را جمع کو، بیا جمع بے، مشورہ گپ کو۔ ایشی ءَ مردمانا جمع کو وتی، سرداراں بنو قریظہ خاندان قبیلہ یہودیانی۔ گوشی بیائے کہ اے مہلوک و جمع مئے سرا۔ نوں مارا سے کارے توکا یک کاری ضرور کنگی انت۔ پشکپتگیں کار سے انت۔ اول و ہمیش انت کہ ایشی سرا ایمان بیارے، مسلمان بہ بے، شرافت سرا۔ اور گوشتی، خدائے قسم شما شر زانے کہ بے شک اے رسولے۔ تورات ہم ہمے مان انت۔ شما شر سرپدے۔ اے نبی، شما زانے اے بی۔ خدا بھی گوشت، یہودی زاناں اے اللہ ءِ آخری نبی ہمیش انت۔ بلے حسدا من انفسہم، دل ضد نہ مننت۔ ضد و حسد نہ۔ ضد چی؟ آ ذات کہ آخری نبی پیداکش، آن والا نبی بی، امید ایشان ہمیشہ کہ بلکہ چما بی۔ بل چریشان نبو، عربی بو، نو ضد بو۔ اے پرچہ مارا نہ رس۔ خدائی تقصیر۔ حاسد رسوا بی، دنیا بھی سوچی، آخرت بھی سوچی۔ بہرحال، اول و ہمیشی شما مسلمان بہ بے، ایمان بیارے۔ ایمان کہ کارے شما بس، ہم ایمنی تہا بے، شما تماشا ہیں، شما برات ہیں۔ وت ما وت ہچ پریشانی نہیں۔ جنجال ختم۔ اگاں ایمان نیارے، گڑا شمارا من انچو گوشی، وتی گونڈواں بکشے دست وت، وتی جنیناں بھی بکشے دست وت۔ ایشیا چی بعد نو گوریشانی گوما جنگ شروع کنے۔ ہمتے گوما، جرتے گوما، نو شما مقابلہ کنے۔ تاکہ شما مطمئن بہ بے۔ اگاں شما آروا، شمارا وتی چک و جنینانی فکر و نبی کہ اے دستا چہ مئے شتاں و رسوا و ذلیل بوتاں۔ اگاں شما جنگ کٹت و فتح بو، اے جنین بدل شمارا دگہ جنو رسی تو جن کہ شمارا رسی گڑا جنا چہ چک ہم رسی۔ لہذا اول ہمیش مسلمان بہ بے، شما مسلمان نہ باں، گوریشاں اڑنگو، گڑا اڑگ طریقہ ہمیش ما شمارا گوشگائیں کہ شما وتی جن و چکاں بکشے و ایشان گوما جنگ بکنے، بے فکری بو۔ تاکہ شما ہر وقت شما چک و جنین شما دستا رسوا مبا۔ سیمی گپ، اگاں اے دوئیناں نہ زورے، سیمی گپ ایشی، اے شپی شنبے شپی، اے شپی شنبے شپی، مرچی می گپاں بھی اے شپی شنبے شپی۔ عجیب مناسبت۔ آیاں چگو اے شپی شنبے شپی، و میں کرا بھی مرچی شنبے شپی۔ مرچی شنبے شپی مسلمانانی خیال ہمیشی کہ یہودی شنبے شپے و شنبے روچے عزت کناں، اے روچا جنگ نہ کناں۔ اور اے مرچی ایمن ء مسلمانی خیال ہمیشی، اے شپی و شما جنگ نہ کنے، ہرچی کنے، بعد دگہ روچی کنے، اے شپی نہ کنے، پرچا کہ شنبے روچ شما کرے عزت نہ کنے، شنبے روچے احترام شما کنے۔ نو مسلمان مرچی یک حسابی توکا غافل آں، بے خبر آں۔ آہانی خیال ہمیشی کہ اے شپی دعوی نہ کناں، جنگو نہ کناں۔ ما شما فائدہ چست کننے، اچانک کا بیا ایشان سر حملہ کننے، اے پیما اے ہم یک قسمی شکست ورنت و لٹ ورنت۔ اے منی سیمی رائے کہ شما ما گوش کناں۔ شما نو بگوش برے کجام یا زورے۔ گوشی ما ایمان نیاراں، ایش نبی نہ مناں ما۔ اچھا گڑا نبی نہ مننے، گڑا چوش کننے۔ چونی گنوکی گپا توئے کنے۔ دستے وت میں چکاں بکشے۔ دست وت کہ وتی کہ چکاں کشی، آئی زندگی طعم و لذت کجی؟ آئی زندگی لطف پہ فائدہ چی؟ دست وت چکاں کشے، دست وت جنینا کشے، فائدہ چی کو زندگی؟ اچھا، تو گوشے سیمی گپا بیا، سیمی گپے سرا بیائے، شنبے روچ سن جنم دے۔ گوشی، شریں گنوکی گپاں تو کنگا مرچی۔ شنبے روچے بے احترامی مے پت و پیرک و پشتیگاں کو، اللہ آنا بولڑی بنائیت۔ آنا اللہ کچک و سور بنائیں، شادو بنائیں۔ نو تو مئے رندا کپتگے کہ ما بلے ہمے وڑ بہ بنگو، ما بلے شادو و بولڑی بنگو۔ ہچ پر مئی گپا نزور۔ درات داری شنی گپی نزور۔ ایشاں مگو ہاں مئے فیصلہ۔ حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ جلیل القدر یک صحابی ہے، عبد المنذر پرش پتے نام۔ حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ گوں اے قبیلہ گما حلیفانہ چیزی تعلق است۔ اصل قصہ ایشا کہ یک شخصی یک جاگہ یا جہمنند بی بی، اودے ہمسائگ، آئی راست و چپے مردم گورن سلام علیکم بی، کافر مسلمانی الگ مسئلہ ای، دین دوستی دشمنی الگ مسئلہ ای، بلے گوریشاں کہ تعلق بی، سلام علیکی بی، یک چیزے آئی مدد تکاں، یک چیزے آئی مدد تکاں، ای چیز ہمائی کہ مردم دل توکا یک تعلق پیدا۔ مردم اے معاشرہ کہ قائم بی، اے وڑیں زندمان ماحولی کہ جوڑ بی، مردم دل وت ما وت وت بندوک بن۔ کجام مذہبے گیں، کجام قومے گیں، کجام ٹک و قبیلہ گیں، آ الگ مسئلہ۔ دل بندوک بن وت ما وت۔ حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ گوریشاں گوں تعلق استا ہمے وڑیں۔ حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ گوما حلیفانہ تعلقہ بزاں بندوک اتاں۔ حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ شوشن کے حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ گو کہ اے ابو لبابہ رضی اللہ تعالی عنہ چو شو اے درست گریوگ لگتا۔ جنین، گونڈو، مرد درست پرت کنتی۔ کوکار بوتا، گریوگ کائی بو۔ جنی آدم گریوگ شروع کو، گونڈو نہ گریوگ شروع کو، کوئی بس نا۔ دل توکا نرمی پیدا بو۔ دل نرم بو۔ دل وتی زورت نہ کو۔ ابو لبابہ را گوشی کہ مارا تو نو مشورے بدے، ما جنجالیا پستگا، مسلمان مارا گھیرا کتا۔ تو چی گوشی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم حکم مطابقا ما بیاں گڑا واجہ گپے سرا بہ باں، واجہ فیصلہ بزور، تو چی گوشے بری؟ ابو لبابہ درائینت کہ جی ہو، بہتر ہمیشی کہ شما ہمائی مطابقہ بہ بے، آئی فیصلہ منظور کرے۔ بلے ابو لبابہ رضی اللہ تعالی عنہ دست سر چو اشارہ کو، اشارہ ہی کو، زبان ہچی نہ کو، دست سر اشارہ ہی کو، کمو تعلق اثر اتاں، یک قسمی بزن تعاونی ہے۔ یعنی گپ زور ہے، بزور ہے، بلے شمے فیصلہ کشگے کتا واجہ، شما پارک۔ شمے تو کمچ یا مردنی نہ بچی، شمے کشگے حکم۔ اشارہ کنگے گوما گوں حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ فوراً متنبہ بو۔ توبہ، توبہ، ای چونے حرکت من کو؟ اللہ رسول گوما بھی خیانت کو، اللہ شان حکم گوما بھی خیانت کو۔ ما راز داتا ہوں تھی رسول پاک صلی اللہ علیہ وسلم۔ فوراً گریوگا لگ، فوراً گریوگا لگت۔ حضرت ابو لبابہ عبد المنذر رضی اللہ تعالی عنہ پر دردیں دلے گوما، غم زدیں دلے گوما، ہرسیگیں چمانی گوما، سیدھا شو مسجد نبویہ۔ ترانگا فوراً کپت کہ بلائیں گناہ کاری منی دستا بو، بلائیں خطائے کاری منی دستا بو۔ اللہ گوما ہم خیانت من کو، اللہ رسول دردانگے گوما بھی من خیانت کو۔ معمولی اشارہ غلطی گوما گو وتی گناہ اندازہ معلومہ کہ ما اللہ رسول گوما خیانت کتا، اللہ گوما خیانت کتا۔ حضرت ابو لبابہ عبد المنذر رضی اللہ تعالی عنہ سیدھا ما مسجد نبوی نیمگا، مسجد نبوی شت، وتارا دست وت گوں منگا وتارا بستی۔ چہ خدائی قسم، ہما وحدہ تک من وتارا پچ نہ کئین، ہما وحدہ من وتی نفسارا وتی وتارا ذلیل کئین، دانکہ مولا ذوالجلال آزمان ہما عرش برینا حکمے میاری کہ ابو لبابہ ای غلطیارا، ای توبہارا من قبول کتا، گو غلطیارا معاف کتا۔ جب تک منی گناہ قبولیت را مولا ذوالجلال مگوشی، جب تک رب پاک منا معاف مکا، ہما وحدہ تک بلی من بستگوں ذلیل۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم را حال رسے، ابو لبابہ معمولی غلطی سرا وتئی وتارا چشیں بلائیں عذاب داتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم درائیں کہ من وھدے کہ موجود اتوں، بایدیں بیتکیں منی کرا کہ من چشیں غلطی کتا، مولائے کرا معافی بلوٹ۔ اگاں ما اے واسطہ استغفار بکتیں، معافی بلوٹتیں، مولائے ذوالجلال رب پاکا اے تمامی جرمارا معاف کتگا، دگہ ہچی نہ لوٹتگ۔ شفیع اعظم کہ موجود ہے، ترا چہ فکر ہے، دگہ چی پریشان ہے؟ تو بیتکیں دا سہارا بزرتے، ترا وڑ بندگ ضرورت نہیں ہے۔ لیکن واجہ درائیں نو وت شتا وتی وتارا کہ وڑا سزائی داتا، وتی دلا وتارا ای وڑا عذاب داتا، وتی دلا وتی مرضی مطابقا وتارا چشیں سزائی داتگیں، لہذا نو ما یرا پچ نہ کئیں جب تک کہ مولا ذوالجلال اے توبہ را قبول مکن۔ جب تک رب ذوالجلال اے توبہ قبول نہ کن، نو منا کار نہیں۔ سوگند وارتا ما ترا پچ نہ کن، بلی ما ہمیں وڑ۔ سوگند وارتا۔ گڑا اے تیار بوتاں، چاہے تیشی مشورہ دات شی گپاں۔ ایشاں گو کہ مئے فیصلہ سعد ابن معاذ بکن۔ نخرہ بچار وڑ وڑے۔ اے قابل، اے وا ہچ قسمہ ایشانی گما گنجائش نیست معافی۔ پرچا؟ ما ساری عرض کو ایشی علت۔ یا برے وعدہ کو واجہ مارا تئی دشمناں گوں کار نہیں، ترا مئے دشمناں گوں کار نہیں۔ تو مئے دشمناں مدد مکن، ما تئی دشمناں مدد نہ کنیں۔ باقی ایشی تو وتی دین ءَ چلگا ئے، چلو ٹھیک ہے، ما وتی دین ءَ چلگا، چلو ٹھیک۔ واجہ شر، شما وتی سبب ہے، ما وتی سبب۔ بلے مئے دشمناں شما مدد مکنے، شمئے دشمناں ما مدد نہ۔ وعدہ کو ایشاں، قول و قرار گے۔ ایشاں چہ بعد شروع کو لچی۔ دشمنانی مدد ہوتی، ہتھیار دا باقاعدہ، مشورہ دا، ہمراہ بوتنگو، ہمانی گوما گون بوتنگو کہ مسلمان ختم کن۔ گرک کہ بوتا، ہاں، مارا معاف کن، غلطی بوتا، نو ما چو نہ کن، ما پدا وتی وعدہ سرا۔ چلو ٹھیک۔ پدا خدائے دشمنانا مدد کو، سکین دا بیا جنن تی کشن تی۔ شمارا ہچ قسم مدد تا تیار، ہتھیار دیاں، پیسہ دیاں، مردم دیاں، بیائے۔ یاد کن جنگ کو پدا لٹے وا۔ ہاں، مارا معاف کن، غلطی بوتا چوشیاں۔ سے رند تک شے وڑی نالائکی کو۔ سے رند۔ خدا گو نو ایشاں بس، اے لچ، اے شر نہ بن۔ اے لچ، انچو مردم ایشاں، انچو مسلمان ایشاں کوشارینتا۔ اے سجنین اون ایشاں پرنت۔ اے درس کشگے حقدار۔ انچو مسلمان اون ایشاں گونی۔ سے رندا وعدہ خلافی کتا۔ درسینا چی بڑھ کر، انو ما بیان کو۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ شود سر بوشا چونی سلے حرکتی کو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم را پدریں سبکیں گپ کو۔ بزاں زیادہ۔ اے و بسا گستاخ سزا چونیا سرا جدا کائی جسما چی۔ خدائے قرآن بیانی، رسول فرمان بیانی۔ ایشان دگہ ہچ مکتی، تنہا یکیں گستاخی ایشان بس ء۔ ایشانی سزا قتل ء۔ لیکن ایشان دنیا جہان غلطی کتگ اتاں۔ ہچو مسلمان اون ایشانی بڈا ہا۔ خدائے حکم ہمیشہ ایشانی سزا فارغ کنگی بس۔ ایشان دگہ ہچ گنجائش نہیں۔ گڑا ایشان گو حضرت سعد ابن معاذ رضی اللہ تعالی عنہ میں فیصلہ بکن۔ واجہ چلو ٹھیک، حضرت سعد شمے فیصلہ کن۔ حضرت سعد رضی اللہ تعالی عنہ واجہ درن شمے ہرچی فیصلہ کن، فیصلہ ہما وڑے۔ حضرت سعد ابن معاذ رضی اللہ تعالی عنہ شنی فیصلہ واسطہ لوٹارینگ بو۔ دو قبیلہ اتاں مسلمانانی، عرب قبیلہ دو اتاں مشہور معروفیں، یکے اشاں اوس، اشاں خزرج۔ دومی نیمگا دو مشہوریں قبیلہ، قبیلہ بنو قریظہ، قبیلہ بنو نضیر، اے دوئیں یہودی اتاں، آ دوئیں عرب اتاں۔ صحابہ کرامانی توکا ہم ہمے دوئیں قومے گت، چیزے اوسے گتا، چیزے خزرجے گتا۔ یہودیانی توکا بنو نضیر، قبیلہ بنو نضیر، دومی قبیلہ، قبیلہ بنو قریظہ کہ ایشانی گوما نو جنگ چلگا، محاصرہ۔ بنو نضیر فیصلہ خزرج مردمان کو۔ ایشاں گزارش کو، گڑا یکی نو مئے باری، ما ایشی مارا واجہ چلو ٹھیک ہے، گزارش شمے قبول ہے، شمے گڑا فیصلہ ہا اوس، بلے شمے فیصلہ کاں ایشاں۔ قبیلہ اوس کماش حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ واجہ لوٹائیں۔ حضرت سعد رضی اللہ تعالی عنہ آ غزوہ خندق تیری لگتگا، جون یلہ ات۔ مریض ء، زخمی ء، کمزور ء، مسجد نبوی ء کرا واجہ تمبو جتے، گوشت تو ہمدا بنا متی ہر چارگا کائیں، سبحان اللہ۔ نزدیک ء ملے بھی، تاکہ عیادت آسان بھی کہ تی چارگا کائیں۔ واجہ درائینت، برو سعد بن معاذ ء بیارے۔ سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ لوٹارینگ بو۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ کہ آت، واجہ فرمائیں، قوموا الی سیدکم، وتی واجہ دیما پادا احترام۔ آیا بگرے گوں زخمی ہم، دمشے احترام و اکرام ابھی پادا ہے۔ شکو میں مردم پاد اتکاں۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ جہلا ایر گیت۔ انچو تک دو چیز سمجھگی گپے۔ یک ایشیں گناہی دستا بو، قرآن و حدیث مزاج ہمیشیں توبہ بکن۔ توبہ قبولیت آسان بنانے کے طریقہ ہمیشیں خدائے دوستی کرا برو، اللہ والا و بزرگی کرا برو، ہمائی مجلس و دیوانہ بنند، ہما نیک ماحول توسط توبہ بکن، اللہ تی توبہ قبول۔ انچو کہ حدیث پاک کہ بخاری شریف ہے، 100 کس قتل گناہ اللہ رب العزت معاف فرمائے تما مردارا کہ آ مرد ارادہ کو کہ ما نیکی مردمانی کرا رہی، اے اللہ اللہ کنگا، اللہ یاد کنگا، ہمانی کرا رہی، نندی توبہ کے ملے، اللہ منی توبہ قبول کا، آہانی کرا سر نیا، راہا، رب ذوالجلال آئی توبہ ربی قبول، راہا مرت، وفات بو، آئی زندگی ختم بو، اللہ تعالی معاف فرمائے۔ ارادہ کتگ ات معاف۔ 100 کس قتل ہون یہ بڈا مفت خدا جتگ ات۔ اللہ معاف۔ معلوم بو چمیشہ واجہ فرمائیں منی کرا بیت کہ میں استغفار کو اللہ معاف کو۔ کسا کوٹتگا اترے وڑ بندگے اترے بزگ کنگے ضرورت نہیں ہے۔ دومی، رسول پاک صلی اللہ علیہ وسلم سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ کے لوٹاریت، شے قوم مردمان وشی وتی احترام پاد آئے، اکرام اعزاز شے پاد آئے بوشت۔ معلوم بو کہ نواردی کہ مردم کیا احترام مردم پاد بے بوشتی سلام دے۔ لچ تک گوں دستا چوکنے سلام دے، یادا بھی نہیں۔ مردمی کہ یک عالمی کہ مزنیں مردمی کہ احترام شریعت و اسلام و مسلمانی ہمارا ہمیں گوشتگ نو، آئی دیما پادا دوئیں دستانی میں دستان بگر۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم طریقہ بوتا، کسی کو مصافحہ کو تا دست مبارک کے ملا رہی تا، جب تک آئی دست یلن نہ داتگا، واجہ آئی دستار تک یلن نہ داتا۔ جب تک آئی وتی دیم نہ تر رہی تا، ما وعدہ تک واجہ آئی دیم مبارک ہمائی گما کتا۔ سلام علیکی کتا، بچکندانی گما، وشکندی گما، اور پچیں چہرہ و دیمی گما ایگو ملاقات۔ یہ آداب ہم، یہ آداب ہم تر مسلمانی سیکاری تر۔ بلے افسوس اشی، یکے کہ کہتے، ما وتی پتے دیما پاد نہیں ہاں، ما وتی استاد دیما بھی پاد نہیں ہاں، عالم و زانتکاران دیما پاد نہیں ہاں۔ پاد آہگ مردم مزاج بھی بنائے۔ یہ سلام آ کہ یکے ڈنا چی کہ نواردی، آئی دیما مردم پاد بے۔ یا خودو قدم بھی بجن دیما بکنزی، آئی احترامی تئی عاجزی ہیں۔ شم بسی کی زانگی ہیں۔ ہر مسلمان باید شم بزانت۔ خدا و خدای رسول گوشتگیں آدابانی مطابق وتی زندگی بسر بکن اور ملاقات بکن اور آئی مصافحہ بکن، دوئیں دستان دستان بگیت۔ ہما وہدا تک آئی دستاں یلہ مدے، جب تک آ تئی دستاں یلہ مداں۔ یہ رسول پاک صلی اللہ علیہ وسلم طریقہ۔ چہرہ انورا نبی پاک صلی اللہ علیہ وسلم وتی ہمائی دیما خدا جب تک آئی وتی دیم نہ ترینتا، واجہ نہ ترینتا۔ تو ہم سلام دیمیں گڑ چوشے۔ اے کجا سلام ہے؟ اے کجا مذہبی ترا گونی؟ یکے کہتے ہیں دست دائیں برزائیں دست۔ آ بیچارہ بجوکی ترا سلام بداں۔ جھکگے ضرورت مبی۔ پادا بوش۔ آگاں گوں تو گلاش کنگ لوٹی ہم تیار ببو۔ آگاں گوں تو سلام دیگ لوٹی گوں دوئیں دستاں، عاجزیں دستاں بگر۔ و آئی دستاں لنکوکا مگر، لنکوکے گرگ مساپہ ہی نہیں۔ مساپہ صفحہ را بے ہوشاں دست دلا۔ مساپہ مانا دست دلے گوں دست دلے ٹچ بوگ۔ دست دل گوں دست دل ہما وہدا ٹچ بی کہ مردم پورے بگیت۔ تو وتی ماتی لنکوکا، آئی ماتی لنکوکا شمگا ببرے۔ نو تئی دست دل گوں آئی دست دل لگی۔ دست را چوشی گرگ، اے تکبری ہم۔ دے مردم ایشی برا ہم سمجھی کہ منی دست چووا گاند نہیں کہ تو گرگ تحمل نہ۔ آداب ہمیشی دست گرے، پوری بگرے۔ تحمل نہ کا مگرے، گڑا دست گرگ ضرور نہیں، سلام بدے۔ اور مردمے کہ آئی دیما پادا، آئی احترام بکن، آئی اعزاز بکن، آئی اکرام بکن، بالخصوص ترا سے مستر بی علما، دانشوریا، زانتکاریا، عمرا، ہر لحاظا آئی احترام تئی سرا فرض و لازم۔ غریبی، امیری، مسلمان، یہ احترام تئی سرا لازمی کہ تو بطور انسانیت و مسلمانی آئی دیما پادا یہ احترام دستا بگر۔ یہ آدابی ما شمارا گوشتگ۔ تو چمیشا رسول پاک صلی اللہ علیہ وسلم درائیں کہ قوموا الی سیدکم، وتی واجہ واسطہ پادائے۔ درست پاد، اشارہ دستا کہ جہلا ایک کو سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ زخمی انت۔ واجہ گو کہ باریں حالاں بدے تو چی گوشے ایشانی بارہا۔ فیصلہ تئی سرا، ہرچی تو گوشے ما ہما وڑ کناں۔ گوشی ما گوشی مختصر گپا، گپ مختصر ہیں، آیا بھی گپ مختصر کو، من بھی گپا مختصر کیں، ٹیم کم ہیں۔ گوشی ایشانی ہرچی مردین استاں بالغاں یا یک ایشاں کشاں کنے۔ اور ہرچی کہ جنی آدم و گونڈواں ایشاں بگرے گرفتار کنے۔ فیصلہ مختصر بس ہمیش۔ واجہ فرمائیں، واہ واہ، اللہ بھی فیصلہ ہمیش کہ تو گوشتا، اللہ بھی ہمیں وڑ گوشگا انت۔ حضرت سعد ابن معاذ رضی اللہ تعالیٰ عنہ دلے توکا یک وشی بو۔ آ گپے کہ من جتا منی مولا ذوالجلال بھی گپ ہمیش۔ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ گپ چی اتاں؟ طلب چیا؟ فرمائیتی، منی تمنا و مراد ہمیش انت کہ من پوریں زندگی وتی ہما قوم ء گوما جنگ بکن، ہما قوم ء گوما جہاد بکن کہ آ قوم ء منی محمد الرسول اللہ دردانگی حبیب صلی اللہ علیہ وسلم آرا چہ مکہ شریف ء ظلم و زیادتی ء گوما در کتا۔ منی دل و لوٹی گوری قوم ء گوما جنگ و جہاد ما ہما وہدا تک بکن کہ آ قوم ء منی حبیب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ء شان اقدسانا دروگ بند گوشتا، دروگ بندیں مردمے قرار داتا۔ لہذا منی تمنا ہمیش انت، منی مراد ہمیش انت، ما گوریشے گوما جنگ بکن۔ یا مولای ذوالجلال، تو شر سرپدے و تو شر زانے، منی دل ء مراد ہمیش انت کہ ما گوری قوم ء گوما جنگ بکن۔ لہذا اگاں جنگ ختم انت، جنگ اگاں ہلاس انت، گڑا نوں منی مراد دگہ ہچ نہ بچتا، منی تمنا پورا انت۔ اے زخمے کہ منا پر انت، نوں اے زخما جاری بکن۔ بلے ہون منی دراہان بی، دراہان بی، داں کہ منی موت واقع بی و شہادت نصیب بی۔ دعائے کنگے گوما گوں تنگری دستانا دیما پن مشتا، ہونا یلہ بو، ہونے دیگ جاری بو، خون دراہان دراہان، داں کہ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ زندگی آخری لمحات ہمیں بوتن۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ گوری زخمے گوما شہید بو، آئیے روح درتک و روحا پرواز کو۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ روح دراگ ءِ گوما گوں، حضرت سعد ءِ مرگ ءِ گوما گوں آزمان ءِ عرش ہم سرگا لگے۔ آ معصومیں پرشتہ خوش بوتاں، گل بوتاں کہ مرچی مئے کرا ما آزمان ءِ عرش ءِ برینا یک پاکیزہیں روحے پیداک انت۔ آزمان ءِ تمامیں دروازہ پچ بوتاں کہ مرچی یک پاکیزہیں روحے پیداک انت۔ خدا ءِ عرش ہم سرگا لگے کہ مرچی یک بلائیں قیمتی جانا چی روحے در اتکا۔ صحابی فرمائنی، رب ذوالجلال ءِ معصومیں نورانی پرشتہ حضرت سعد ابن معاذ رضی اللہ تعالی عنہ ءِ جنازہ ہم اتکن شریک بوتن۔ 70,000 انچیں پرشتہ زندگی بر در دنیا قائم انت، آہاں سرزمین ءِ سرا پاد ایر نہ کتا۔ 70,000 چشیں نورانی معصومیں پرشتہ حضرت سعد ابن معاذ ءِ جنازہ شرکت کو۔ حضرت سعد ابن معاذ رضی اللہ تعالی عنہ ءِ جنازہ 70,000 انچیں نورانی معصومیں پرشتہ اتک و شریک بو کہ آہاں زندگی بر زمین ءِ سر پاد وتی ایر نہ کتگ۔ مرچی صرف ہمے کارا اتکاں کہ چشیں بابرکتیں نورانی جنازہ کہ مرچی استی، اشی برکتا مارا خدا معاف بکن۔ مئے درجات بلند بہ بنت۔ اے انچیں جنازہ یا، اے جنازہ کسے اگر شریک بوتیں، خدا آئی درجات بلند کت۔ جنازہ ءِ واسطہ اے گناہ معاف بہ باں، شہید ءِ گناہ و چونیا معاف آں۔ شہید ءِ جنازہ ءِ واسطہ وانینگ بیت کہ مئے گناہ ایشی برکت اللہ معاف بہ۔ بہرحال، واقعہ کافی لمبا و دراجیں، گپ باز انت، وقت کم ہے۔ اللہ تعالی ما شمارا